صلوا عليه صلوات الله عليه وينال البركة كل من صلى عليه وينال البركة كل من صلى عليه النبي من حضر النبي خير البشر النبي من حضر النبي من حضر النبي خير البشر من له انشق القمر وغزل سلم عليه من له انشق القمر وحجر سلم عليه من له انشق القمر والشجر سلم عليه अभी हुजूर ने ऐलान नबूवत नहीं किया, नबी तो है हुजूर, हुजूर तो नबी उस वक्त की थे जब आदम अलैहि सलाम पानी और मिट्टी के दरमियान थे। ऐलान नबूवत आपने 40 साल की उम्र में फरमाया, तो हुजूर फरमाते हैं कि ऐलान नबूवत से पहले एक पत्थर था जो मुझ पर सलाम भेजा करता था, एक पत्थर मुझको सलाम किया करता था, मैं उस पत्थर को भी पहचानता हूं। यानी कि हुजूर पर कोई पत्थर सलाम करे ना तो हुजूर उसे नाम बोले, समझ में आई बात नहीं आई? यानी कि एक पत्थर भी अगर हुजूर पर दुरूद भेजता है सलाम भेजता है तो हुजूर उसे नहीं बोले। तो मैं और आप अगर हुजूर पर दुरूद सलाम भेजें तो क्या हुजूर हमें भूलेंगे? नहीं, कभी नहीं भूलेंगे इंशाल्लाह, हुजूर भूलते नहीं है ना, भूलते नहीं। पढ़िए मोहब्बत से, النبي صلى عليه صلوات الله عليه وينال البركات كل من صلى عليه كعبے کے بدر تجا تم پہ کروڑوں درود کعبے کے بدر تجا تم پہ کروڑوں درود کوئی لب کوئی زبان خاموش نہ رہے یہ موقع ہے فائدہ اٹھا لو جملہ مختصر ہے ثواب بہت ہے آج کہہ دو قبر میں پتا چلے گا کہ کیا کہا تھا پڑھو کعبے کے بدر تجا تم پہ کروڑوں درود لگ شمس و دعا تم پہ کروڑوں درود شفع روز جزا تم پہ کروڑوں درود دافع جملہ بلا دافع جملہ بلا دافع جملہ بلا تم پہ کروڑوں درود خلق کے حاکم وہ تم رزق کے قاسم وہ تم تم سے ملا جو ملا تم پہ کروڑوں درود دو شعر کو پھر سنتے ہیں ایک شعر سے تم ہی حاکم برایا تم ہی قاسم عطایا تم ہی شافع شافع خطایا تم ہی دافع بلایا کوئی تم سکون آیا کوئی تم سکون آیا خلق کے حاکم وہ تم رزق کے قاسم وہ تم تم سے ملا جو ملا تم پہ کروڑوں شافع روز جزا تم پہ کروڑوں درود دافع جملہ بلا تم پہ کروڑوں درود یا رسول اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا حبیب اللہ یا حبیب اللہ یا حبیب اللہ تم سے جہاں کا نظام تم پہ کروڑوں سلام وہ جو نہ تھے تو کچھ نہ نہ ہو تو کچھ نہ ہو جان ہے وہ جہان کی ارے جان گئے تو جہان گئے ایک تیرے رخ کی روشنی چین کے دو جہان کی انس کا انس اس اسی سے گئے جان کی یہی جان گئے تم سے جہاں کا نظام تم پہ کروڑوں سلام تم پہ کروڑوں سلام تم پہ کروڑوں درود یا رسول اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا حبیب اللہ
شفیو نافی گو تم کافیو وافی گو تم حاکم حکیم دادو دوا دے یہ کچھ نہ دے حاکم داد دے حکیم دوا دے یہ کچھ نہ دے یہ کچھ نہ دے حاکم حکیم داد و دوا دے یہ کچھ نہ دے مردود یہ مراد کس آیت خبر کی ہے شافی و نافی ہو تم کافی و وافی ہو تم درد کو کر دو دوا تم پہ کروڑوں درد کو کر دو دوا تم پہ کروڑوں درود یا رسول اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا حبیب اللہ النبی المجتبی النبی نزل قبا النبی المجتبی النبی المجتبی النبی نزل قبا مذهبا حبه لمذهبا ربنا صلى عليه انسان ہے یہ قرآن تو ایمان بتاتا ہے اور ایمان یہ کہتا ہے میری جان ہے یہ حبہ لمذہب ربنا صلی علیہ النبی صلو علیہ النبي ذاك المليح قوله قول صحيح النبي ذاك المليح اس نے کھاتا ہے جن کے نمک کی قسم وہ ملیح دینارا ہمارا میرے ہر زخم جگر سے یہ نکلتی ہے صدا ملیح عربی کر دے نمک دام کو النبی ذاک الملح قوله قول صحیح میں قربان تیرے آگے یوں ہیں دبے لچے اس عرب کے بڑے بڑے کوئی جانے منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان ہی میں نثار تیرے کلام پر ملیوں تو کس کو زبان گی وہ سخن ہے جس میں سخن نہ وہ بیان ہے جس کا بیان ہی النبی ذاک الملح قوله قول صحیح والقرآن شیء فصیح والقرآن شیء فصیح الذی انزل علی اللہ النبی ذاک العروس ذکره یحیی النفوس النبی ذاک العروس النبی ذاک العروس ذکره یحیی النفوس النصارى والمجوس النصارى والمجوس اسلموا على يدي الله
मुझ पे कितना नियाजी करम हो गया। दुनिया कहने लगी पजतन का गदा, मुझ पे कितना नियाजी करम हो गया। पंजतन का दादा इस घराने का जब से मनो कर हुआ, सबसे अच्छी मेरी नौकरी हो गई। वल हसन तुम अल हुसैन लिन भी रैहानत फातिमा कुर्रतु ऐन जद्दुहुम सल्लु अलैह फातिमा कुर्रतु ऐन जद्दुहुम सल्लु अलैह फातिमा कुर्रतु ऐन जद्दुहुम सल्लु अलैह।